ਜਿਹੜਾ ਇਹਨਾਂ ਨੇਜ਼ੇ ਜ਼ਮੀਨ ਚ ਮਾਰੇ ਨੇਜ਼ੇ ਜ਼ਮੀਨ ਚ ਨਹੀਂ ਰੁਬਾਬ ਦੇ ਜਿਗਰ ਚ ਲੱਗਦਿਆ ਹੈ ਇੱਕ ਮਹੀਨੇ ਦਾ ਨੇਜ਼ਾ ਭਾਰੀ ਹੋਇਆ ਹੈ ਇਹਦਾ ਹੱਕ ਬਣਦਾ ਹੈ ਘੋੜੇ ਤੂੰ ਲਵਿਆ ਰੇਤ ਹਟਾਵਿਆ ਅਸਗਰ ਨੂੰ ਚਾਵਿਆ ਇਸ ਦਰਬਾਰ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਹੈ ਇਸ ਘੋੜੇ ਤੇ ਬਹਿ ਕੇ ਨੇਜ਼ੇ ਦੀ ਚੁੰਝ ਦਿੱਤੀ ਹੈ ਅਸਗਰ ਨੂੰ ਕੇ ਨੇਜ਼ਾ ਤੇ ਆਇਆ ਮਾਂ ਵੈਣ ਕਰਕੇ ਆਦੀ ਹੈ ਪਿਆ ਤਾਰਾ ਫਜਰ ਚੜ ਸੀ ਅਸਗਰ ਪੈ ਮੁਰਗ ਬੁਲੇ ਸਣ ਕੋ ਯਾ ਹੁਸੈਨ ਜਿੱਥੇ ਸ਼ਬੀਰ ਦੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਤਰੇ ਥੱਲਾ ਤੀਰ ਲੱਗਾ ਜਦੋਂ ਮੈਂ ਪਹਿਲੇ ਸਾਲ ਕਰਬਲਾ ਗਿਆ ਮੈਂ ਮਾਸੂਮ ਅਲੀ ਅਸਗਰ ਦੇ ਉਸ ਮਕਾਮ ਤੇ ਝੋਲੀ ਚਾ ਕੇ ਇੱਕ ਦੁਆ ਮੰਗੀ ਜ਼ਰਾ ਹੈ ਕਰਿਆ ਏ ਅਸਗਰ ਭੈਣ ਦੇ ਨਾਲ ਆ ਬੋਲੇ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਹੱਥਾਂ ਨਾਲ ਰਸੀ ਮਰਹਬਾ ਨੌਕਰਾਂ ਅਸਗਰ ਭੈਣ ਨਾਲ ਰਸੀਆਂ ਖੋਲੇ ਲਾਡ ਪੈ ਕਰਨ ਸ਼ਾਲਾ ਦੋਵੇਂ ਤਸ ਭੈਣ ਤੇ ਭਰਾ ਦਬੀਆਂ ਹੋਈਆਂ ਹੱਕ ਬਾਤਲ ਦੀਆਂ ਉਹ ਕਈ ਜੰਗਾਂ ਲੱਗਾ ਜਿੱਥ ਮੈਦਾਨ ਵਗਾਦਾ ਉਹ ਕੀਤੇ ਕਤਲ ਜਵਾਨ ਜਵਾਨਾਂ ਨੇ ਇਹ ਸੇਵਾ ਹੈ ਮੋਢ ਠਹਿਰ ਇਹ ਮੈਂ ਹੱਥ ਬੱਧੀ ਖੜਾ ਬੰਦ ਦੀ ਚੌਥੀ ਸੱਤਰ ਜਿਹੜੀ ਹੈ ਨਾ ਅਖਤਰ ਅਬਾਸ ਅਗਰ ਉਹ ਸਮਝ ਆ ਗਈ ਤਾਂ ਹਰ ਬੰਦਾ ਹੈ ਕਰਸੀ ਕੀਤੇ ਕਤਲ ਜਵਾਨ ਬੋਲੋ ਕੀਤੇ ਕਤਲ ਜਵਾਨ ਸ਼ਲਾਬ ਜਵਾਨਾਂ ਨੇ ਸੇਵਾ ਹੈ ਮੁੰਡ ਇਮਰਾਨ ਭਾਈ ਮੈਂ ਸੱਤਰ ਆਖਾਂ ਹਾਈ ਤਰੀ ਬੁਲੰਦ ਹੋਵੇ ਪਰਦੇ ਵਾਲੀ ਰਾਜੀ ਹੋਵੇ ਆਦ ਪਿਆ ਜਾ ਪੁੱਛ ਲੈ ਕੁੱਲ ਉਲਮਾਵਾਂ ਤੋਂ ਇਹ ਕੋਈ ਕਾਨੂੰਨ ਨਹੀਂ ਆਦਾ ਉਹ ਹੋਵੇ ਕਾਤਲ ਚੌਥੀਆਂ ਸਾਲਾਂ ਦਾ ਮਕਤੂਲ ਹੋਵੇ ਛੇ ਮਰਹਬਾ ਜ਼ਦਾਰੋ ਮਰਹਬਾ ਨੌਕਰਾਂ ਆਦ ਪਿਆ ਜਾ ਪੁੱਛ ਲੈ ਕੁੱਲ ਓਏ ਉਲਮਾਵਾਂ ਤੋਂ ਇਹ ਕੋਈ ਕਾਨੂੰਨ ਨਹੀਂ ਆਦਾ ਹੋਵੇ ਕਾਤਲ ਚੌਥੀਆਂ ਸਾਲਾਂ ਦਾ ਮਕਤੂਲ ਹੋਵੇ ਛੇ ਜਿੰਦੀ ਭੈਣਾ ਦੀ ਅਸਗਰਾ ਮੈਂ ਤਾਂ ਜਾ ਰਾਜ ਕੇ ਛਾਇਆ ਹੀ ਕੋਈ ਨਾ ਇੱਕ ਵੈਣ ਹੋਰ ਸੁਣ ਲਓ ਬਜ਼ੁਰਗ ਜ਼ਾਕਰੀਨ ਇੱਕ ਵੈਣ ਕਰਦੇ ਹੁੰਦੇ ਆਏ ਉਹ ਆਦਿਆਂ ਕਿ ਹਰ ਮਜ਼ਹਬ ਦਾ ਏ ਕਾਨੂੰਨ ਇਓ ਤੇ ਡੇਂਦੇ ਜੁਰਮ ਨੂੰ ਵੇਖ ਸਜ਼ਾਏ ਪਰ ਮੁਸਲਮਾਨਾਂ ਵਿੱਚ ਕਰਬਲ ਦੇ ਕਾਨੂੰਨ ਡਿੱਤੇ ਬਦਲ ਅਮੀਰ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਕਰ ਸਕਿਆ ਆਦਪਿਆਂ ਕੀਤਾ ਕਤਲ ਮਾਸੂਮ ਕੁਤਰੇ ਵਾਰੀ ਓਯੂ ਦੀ ਮਾਂ ਤੇ ਭੈਣ ਗਵਾਹੇ ਉਹ ਪਹਿਲੇ ਤੀਰ ਮਾਰਾ ਵੱਲ ਕਬਰ ਪੱਟੀ ਕੀਤਾ ਖੰਜਰ ਦੇ ਨਾਲ ਯਾ ਹੁਸੈਨ ਪਿਛਲੇ ਮੈਂ ਸੱਚ ਬੰਦ ਕਰ ਦੇ ਸੋ 10 ਮੁਹਰਮ ਟਿੱਬੇ ਕਰਬਲਾ ਸਕੀਨਾ ਦਾ ਤੱਸਾ ਬਾਬਾ ਜ਼ਖਮੀ ਬਾਂ ਸਰ ਤੇ ਰੱਖ ਕੇ ਤੇ ਸ਼ਬੀਰ ਇੱਕ ਹੱਕੜ ਲਿੱਤੀ ਹੈ ਹੁਸੈਨ ਫਰਮੈਂਦੇ ਨਾ ਹਲ ਮਿਨ ਨਾਸਰੇ ਜਨ ਸੁਰਨਾ ਕੋਈ ਹੈ ਮੈਂ ਗਰੀਬ ਦੀ ਮਦਦ ਕਰਨ ਵਾਲਾ ਉਹ ਆਦਿਨ ਕਿ ਟਿੱਬੇ ਕਰਬਲਾ ਤੇ ਸ਼ਬੀਰ ਗਰੀਬ ਸਡਾਏ ਤੇ ਅਸਗਰ ਪੀਂਗੇ ਚੋਂ ਤੜਪ ਕੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਆਏ ਤੇ ਕੋਣੀਆਂ ਦੇ ਬਾਹਰ ਨਾ ਖੇਮੇ 'ਚ ਟੁਰ ਕੇ ਪਿਆ ਦੇ ਬਾਬਾ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਹੁੰਦਿਆਂ ਪਿਓ ਗਰੀਬ ਨਹੀਂ ਸੜੇ ਜਦੋਂ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਮੰਜ਼ਰ ਡਿੱਠਾ ਨਾ ਰੋਵਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਬੁਲੰਦ ਹੋਈ ਤੇ ਰੋਵਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਸ਼ਬੀਰ ਦੇ ਕੰਨ 'ਤੇ ਪਈ
میں زیادہ انتظار نہیں کروا رہا چونکہ گرمی چوکھی ہے، میں نے احساس ہے تہاڈا اکبر بھول گیا، قاسم بھول گیا، انہوں محمد بھول گئے، بہن دے خیمے آ گئے، آلیہ دا ہتھ نپ کیا دن، زینب رونی کیوں ہیں اجے تے حسین جیندا ہے، بی بی ادی تیرے اصغر روائے حسین ادن کے میں بی بی ادی تسا غریبی دی حقل لیتی ہے، اصغر پینگے جو تڑپ کے زمین تے آئے، شبیر پتر نو چاہ کے ہاں اللہ کیا دن، اصغر تم ہی سن لے جو تیرا پیو غریب ہو گیا، نکے نکے ہاتھ بابے دی داڑی تھلے رکھیا دے بابا، بابا میرے میدان وچ لے چل، شبیر ادن اصغر کیا کر سے، بابا میں پانی منگ سا، اصغر مانگ لے سے، جی بابا، شبیر حکل دیتی ہے رباب، جی مولا تیرا پتر میرے نال میدان وچ پانی پیون پیا جانا، چلو ایک بند میرے بزرگاں دا یاد آیا کہ جدہ شبیر ارادہ کیتا نا میں اصغر دا منہ چوما، تو بزرگ پڑھ دیان کہ شاہ تسے پتر دا منہ چومیا، کل سجن شبیر نو بھول گئے، آئی یاد جوانی غازی دی، دو اتھرو شاہ دے ڈول پے، او جنہ دے گھر اولاد چھوٹی، او آدن کہ او اتھرو ڈھے پے رخ اصغر تے، رخسار معصوم دے دھول گئے، علی اصغر سمجھے پانی ہے دوویں لب معصوم، مرحبا مرحبا زدار مرحبا، سارے شامل ہو تو سین رباب نو مکان، نوکر بابا نوکر نوکر بابا، رباب جی مولا تیرا پتر میرے نال میدان وچ پانی، پتر دی تیاری کر، ایک ہاتھ آلیہ دے قدماں تے رکھیا سی، ایک ہاتھ شبیر دے قدماں تے، ادی مولا ایک حسرت ہے، اگر ہو سکدا ہے تے بہن بھرا میرا خیمہ خالی کر دیو، میں پتر نو تیار کر لواں، شبیر آلیہ دا ہاتھ پکڑیا، آلیہ دا خیمے ٹر گئے، میری سین اصغر نو ایک سونا جیا چولا پوایا، خشک والاں چ کنگھی کیتی، چھوٹیاں چھوٹیاں تلواراں لٹکائیاں، تے پتر دے منہ تے منہ رکھ کے آدھی اصغر تیر آوی نہ تے خود جھلے، اصغر تیر تیرے بابے نو لگا نا تے ہر کوئی اکسی اصغر دماغ دے دودھ دی تاثیر ہے، تڑپ کے پیا دے ایک واری میدان جاون تے دے، لوگ اکبر و قاسم نو بھول نہ گئے، جدو ہی میں علی اصغر دی شہادت پڑھدا، بے شک تو سارے مضمون تہائے نہ کر سکے، اے جڑی غربت ہے نا سین رباب دی، جڑا میں جملہ پڑھ دا، اے دیتے کوشش کری سارے ہائے کرے آئے، انج کر کے نا پتر نو تیار کر کے من بکھیا ہے، ان ہاں نہ لائے، ایک ہاتھ ہی سکینہ دا ہاتھ پکڑے، شبیر دے خیمے آ گئی، اے انج کر کے اصغر رکھے سو سین دے ہاتھ تے، سکینہ دا ہاتھ زینب دے ہاتھ ہی دے کے تے پیا دیے، لو جوے خالی جھولی آئی آس، امیر ہے جڑا ہائے نہیں کر سکیا، امیر ہے جڑا ہائے نہیں، نوکرا نوکرا ظفر عباس نوکرا، جوان کوشش کرے ماتم دا، ساری سینے تے ہاتھ رکھو سر، اصغر دتا شبیر نو، معصومہ دا ہاتھ دتا سالیہ دے ہاتھ وچ، تے ان جھولی چھنڈ کے نے مراول کیش دی دھی پہ یادی، لو جویں خالی جھولی آئی آس، انج خالی جھولی ولی ویلی، مولا جی رباب، اصغر جانے تے تو جان، سکینہ جانے تے علی تو جان، انج کر کے نہ شبیر پتر ہوں انچ آئے انج مین وکھیا جی، انج حسین ترے یا چار قدم ٹورے نہ تے ماں آئی، شبیر دیا قدم تے ہتھ رکھیا دی، حسین ایک منت ہے، فرمایا حکم کر، بی بی آدھی جے ہو سکتا ہے نہ تے ہے اصغر نو انج کر، فرمایا کیوں رو باپ، بی بی آدھی میں ماں نہ جتنی دیر تہی تو سا میدان چوے سو میں اپنے پتر دا سونا چہرہ میں دی رس، شبیر انہان اللہ آیا اور تاریخ لکھ دی بھائی، حسین اصغر نو انچ آیا جویں کاری قرآن نو چین، اور پھر اتھے کے بند پڑھ دیا انہوں نے بزرگ کے، جس لئے شبیر اصغر نو لے کے میدان چین تے ہس کے آ دیا، حسین اکبر جا پتر مرا کے، عباس جا بھرا مرا کے، تے ہن قرآن میلا لئی آن دے تے کچھ ہس کے آ دیا، نہیں دی کوئی نہیں مننی میدان دے وچ، او بھامے لگ قرآن وکھاوے ان دی ماں ولی آئی ہاتھ رکھ پاسے تے، اے بھی اٹھدا باندھا جاوے دھولا لیا ہے کمینہ ناچ کے آدھا ہے انہوں خطرہ بھین دی چادر دا، مرحبا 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 مرحبا، گرمی بڑی ہے سائی کڑ لو تک وین کر دا، شبیر اصغر نو چایا، حسین استغاثہ بلند کیتا، مسلمان نہ ہو ایک گھٹ پانی دا دیو، فوجی ہس کے دن حسین پانی آپ پینے ہی بہانہ پتر دا کر دیں، تیرا اصغر پانی منگے تا ڈینے،
کوئی سوچ ہی نہیں سکتا جو حسین دا چھ مہینے دا بھی بول سی. سین رباب کھڑی ہے خیمے دے بوئے تے لڑکنات دا ہٹایا شبیر اسگر انج کر کے پیدن من ویکھی اسگر وزن اسگر پانی منگ دے بابے دے پاسے ویکھیا دے بھراواں دے قاتلاں تو منگن تے بڑا اوکھا ہوندا مگر بابا تہاڈا حکم ہے نا پھر منگدا پانی. شبیر انج کر کے نا پتر نو ریت تے رکھیا اسگر خشک لبن چوں نا خشک زبان دا تیر چلایا ظالما میں ترے دہاڑیاں دا تساں ایک گھٹ پانی دا دیوا ایدے فوجاں آواز اسگر دیتی ہے تے ماں خیمے چوں پیا دی ہے ماں صدقے او میرا بولیاں نہ بولن والا بچڑا مرحبا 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 زدارو شالا کسے غم مچھائے نہ کرو سر دا ماتم آلیا دی حسرت ہے ماتم کر دے ہوئے شبیر پتر نو چاہیا ایڈی معصوم آواز اچ کوئی اتنا درد آئی نا جو ظالم کڈ کر کے رومن لگ پینتے ہک بے دموڈا ہلا کے پیا دین اس بچے دا کیڑا قصور ہے یہ تجے بولی بھی نہیں بول سکدا. وہ آدن کے جڑا پسرے ساتھ ڈٹھا نا جو میری فوج اچ بغاوت ہے حرمل دا موڈا ہلا کے آدھے اک تک کلام الحسین جلدی کر جڑا کام عباس نہیں کر سکیا وہ شبیر دا چھ مہینے دا پتر پیا کر دے آدھے جلدی کر تیر مار اس تیر کمانے چ پائے اس چلاون دا ارادہ کیتا ہے ہاتھ کمے ہے تیر زمین تے ڈٹھا ہے اس پھر تیر چاہے پھر ڈٹھا ہے پسرے ساتھ آدھے تو تا بڑا وڈا تیر انداز آویں اج کیا ہو گیا یاد اگر یہ گل پوچھ رہی تو میرے قریب آ اشارہ کر کے آدھے او جڑا خیمے نا جس لیے میں تیر نو چھک دینا ایک بی بی ہے جن دا ہاتھ زخمی پاسے تے جڑی ہاتھ پاسے تو چاہ کے پہ یادی ہے نہ مار میرا چھیا مہینے دا بچڑا ہے یاد ہے میں تیر نو چھک دینا کدی سامنے رسول کدی بتول آدھے تیر مار ہمیں بتول نو لگے عزاداروں میں ڈردا پیا میں ستر پڑھ سکے میں اس او تیر چاہے جڑا جنگل چ حیوانہ تے چلایا جاندا علماء پڑھ دے ان کہ جڑا تیر اس علی اصغر نو مارے اے اتنا وزنی تیر ہا اگر اے تیر انج اصغر تے رکھ دے ویا تو شبیر دا پتر مر جاویا. جڑا بندہ جان دے نا کہ سین رباب نو بابے داج تیر کمان دیتا ہے یو بندہ ذرا سر چاوے اے دو حرمل گوڈی لائی انج تیر چھکیا او دو ماں پہ یادی ہے اصغر ہوشیار اصغر ظالم دا نشانہ تو نے تیرا بابا حسین ہے ماں دے لفظ مکن حرمل تیر کمان چو چھٹیا ہے اچھل کے گردن تیر اگے دے کے پیاد ہے اماں ہن تا راضی ہے اصغر دے گل پچھے آئی شبیر دا بازو اتنا وزنی تیر آئی گل چیر کے شبیر دے بازو چ لگ گیا تے اگر حسین دا بازو نہ ہوندا جے دے تیر جاویا او دائیں سکینہ دا اچھا بولو دائیں سکینہ دا تواڈے کولو یار میں پوچھدا چھ مہینے دا بچہ کتنا کو پانی پیندا کوئی ماں یا بہن نہ انج کر کے نہ دو انگلیاں انج سے کے بھی لاوے نہ او دی تس بجھ جاندی کتنا کو پانی پینا ہے شبیر دے بچڑے بندے ادن شیے دھیاں تے بہنن مٹی تے بہا کے روندے نہ جی نہ رویے یار. دوجا سوال میں تیرے تے کردا 6 مہینے دے بچے دا گلا کتنا سارا ہوندا ہے بولو یار میں جواب دے وہ کتنا سارا گلا ہوندا ہے ترے پھلا تیر ماریا ہر مرن والے موت دی آخری ہچکی شبیر دی چھولی چ رہی ہے تے جڑا حسین اصغر دے گل وچ تیر ڈٹھا ہے اے آسمان دے پاسے ویکھیا دے میرے اللہ ہن تے راضی ہے آنا نا تیرا دین بچ گیا شبیر بسم اللہ پڑھ کے نا اپنا بازو اصغر دے گل تو جدا کیتا. ایک جملہ میرے ذہن وچ ہو رہا ہے میں پڑھ کے بیان کردا ان پتر نو ریت تے سمائے شبیر ہے دو زانوں کے زمین تے بہ کے جدوں حسین ارادہ کیتا نا میں پتر دے گل چو تیر کڈا ان اصغر ویکھے تے آدے بابا بابا جی او میرا اصغر آدھے بابا ایک منت کرا شبیر آدھے حکم کر آدھے بابا ہو سکے ہوئی نہ تے اپنی باں دا زخم میری ماں نوں نہ وکھا شبیر آدھے کیوں آدھے بابا میں ماں نال وعدہ کر آیا تیر آیا تو میں جلسا مرحبا مرحبا ہائے کر کے عزادارو شبیر انا للہ پڑھ کے
پتر دے تیر دی کانی چ ہتھ پایا حسین تیر چھکیا انا للہ و انا الیہ راجعون شبیر پتر نو چاہ کے نہ زخمی اتنا ہو گیا شہزاد علی اصغر حسین اپنی ابا پتر تے دیتی سات قدم خیمے والے پاسے سات قدم پچھے ماواں بھیڑا سمسنے دے بعد وین کرن لگا اوکھا تے بھاویں سوکھا شبیر خیمے چایا ان ہاتھ مت تیرا کیا دن رباب جی مولا رباب تیرا پتر پانی پی آئے حسین ان متھے تے اترا کیا دن رباب میں تیرا شکریہ ادا کرنا کیوں مولا میں تو تہاڈی کنیز ہاں شکریہ ادا کرنی تے علی دیاں دھیاں دا کر شبیر ادن نہیں رباب جھولیاں لے دیون بڑے اوکھے میں تیرا شکریہ ادا کرنا ہے مولا کتھے میرا اصغر ان کر کے شبیر جس لے ابا ہٹائی ہے نا تے ماں اپنے پتر دا گل ڈٹ زمین تے بہ گئی شبیر ادن رباب کم دو رہ گئے کام دوے بڑے ہی اوکھے میں پہلا وین کرن لگا مولا حکم کرو شبیر ادن ایک کام میں پتر دی لاش چاہنی ایک کام میں پتر دی قبر بڑھانی ایک منت میں کرن لگا جتھے جگہ لبے بہ جا سو میں ایک وین کرن لگا سی مصائب کوئی بندہ مجمع چیر کے اگے نہ سی فرمایا ایک کام میں پتر دی لاش چاہنی ایک کام میں پتر دی قبر بناونی حوصلہ ویکھی اصغر دی ماں دا قدماں تے ہتھ رکھیا دی مولا سارے دن دا بھراواں تے پتراں دیاں لاشاں چاہ چاہ کے تھک پے ہیں مولا توں اصغر نو چاہ تلوار میرے ہتھ وچ دے میں پتر دی قبر بناواں دولا لیا میری سینٹ اڑی ہے شبیرا تے ربا پتر دی قبر نہ بناوی ہل گیا اللہ دا رش آدی یہ کیوں مولا سیدا دے آن والی نسلاں ان نہ آخن ایڈا غریب کربلا ماوا تو پترا دیا قبر ہائے کر کے ہائے کر کے ہائے کرے آئے بھائی ہائے کرے آئے اتنی ہائے کرے آئے بھائی نال اللہ گواہ بن جاوے سیدہ دے رباب تو پتر نو چاہ تلوار میرے ہاتھ وچ دے او تا ہتے نگاہ سارے من ویکھ رہے او ذاکر وچ کچھ گلاں جنا دا تعلق اشارے نال اے میرا اشارہ سمجھی سیدہ دے رباب تلوار میرے ہاتھ تے رکھ تلوار رباب حسین دے ہاتھ تے رکھیے سیدہ دے رباب پتر نو چاہ اللہ نہ کرے کسے ماں یا بہن دا بچہ تھوڑی دیر اس تو جدا ہو جاوے تواڈے تے سوال کردا جڑا ماں یا بہن نو بچہ ملے کن چیندی اے بولی ان چیندی ہے نہیں ان چیندی ہے نہیں میرے ممبر دی قسم ہے جدا بچہ ملے ماں ان چیندی ہے دولا لیا لیا قرآن رکھ لے میرے سر تے جدا ربا بس گھر نو چاہیے پتر دی گردن انج لہ گئی ہے منہ تے منہ رکھ کے پیا دیے معاف کرے سر تے ماتم دا ہاتھ رکھیا ہے مشکل دعا ذہن وچ رکھیا ہے جتنیاں دعاواں ذمہ لگیاں نے اللہ میرے پھرا نو حیاتیاں دا وارث عطا فرماوے پتر دے منہ تے منہ رکھیا دیے معاف کرے تیرے کھیڈن دی رتائی شبیرا دن میں انج لگدا زمین ہل گئی ہے حسین مڑ کے ڈٹھا تے رباب پئی روندی آئی شبیر وین کر کے پیا دن رباب تو کوف بے گانی ہے تے ذرا پتر نو رو چھال چھال کے او نہیں ماوا ڈہ دیا پتراں دے اتے زخماں نو وال وال جیڈی صابر آئی جھڑ پئی ہے شبیر دے پاسے ویکھ کے آ دیے تساں بانیو آپ شریعت دے نہیں جرات جو میں ازما او نہیں پیو دفنے دے ماتا مہایو پتراں نو وا حوصلہ حوصلہ آج سات محرم میں کوئی کسی نو نہ روکے جتنا کسی کا دل کرے پرسا دے لو جائے میں کدی بھی نہیں نہ محرم دیا دینا چاہیا جو ہاتھ پکڑ لو یا روک دے وہ آج نہ روسے تا کدن روسے شبیرا دن ربا پتر نو چاہ خیمے دے پچھلے پاسے آئے حسین کربلا دی مٹی تے بہ گئے شبیر اصغر دی قبر بناونی شروع کی دیے جبریل سر تو تاج رہا کیا دے اللہ کیا اے ہوا حسین جنوں نانا مہر تے چہنا اللہ میں دے اجازت میں شبیر نو پتر دی قبر بنا دے ہاں جبریل غازی دیا شکلہ بنا کے کر بلائے آدھے مولا پچھیوں نوکرہ میں ہوں دیا سردار قبرہ نہیں بنے دے سیدہ دے جبریل میں سنجھار میں بھلا نالی ماں دا پتر نہیں جتنا جب
جلدی ہو سکتے کربلا چھوڑ آدھے کیوں مولا سید آدھے متا غازی سمجھ کے زینب با چاہو ہلکے دماتمی ہاتھ جڑے ہلکے دماتمیوں میری تواتے نال گل لے بن گئی اسگر دی قبر ہن پتر نو قبر چ لہامن دی واری آئی رباب اسگر نو شبیر دے ہتھ تے رکھے اللہ دارو کربلا دی ریت گرم آئی اسگر دا جسم نرم آئی شبیر پتر نو قبر چ رکھے ہن واری آئی ریت پاون دی شبیر پیراں تک ریت پائیے ماں وہدی رہیے زانواں تک ریت آئیے ماں وہدی رہیے شکم تک ریت آئیے ماں وہدی رہیے سینے تک ریت آئیے ماں وہدی رہیے او دہولا لیا جس نے اصغر دا چہرہ بچ گیا ماں کانڈ کر گئی یادیے شبیر تو جان تیرا اصغر جان اوکھا موڑ ہے اوکھے لفظ نے اوکھا لفظ نے سیدہ دا رشتے میں آ گیا بن گئی قبر ہن میں تیرے تے سوال کردا میں ڈس حسین جو دفن کیتا ہے مسلمان نہ دفن رہن دیتا ہے یا کوئی نہ من بول کے جواب دے ویا دفن رہن دیتا ہے یا کوئی نہ یار محرم دا نی چڑھیا ہے اے کمینے دن مارے 72 انسار 71 اے کمینہ دے کل میں ویکھیا خیمے دے پچھلے پاسے شبیر اک پتر دی قبر بنائی آدے انہاں لبسی چاندی گھوڑے سوار منگاؤ اونا دیا ہتھا چالی نیزے دے وہ نیزے زمین اچھ مارو جتھے رباب دا پتر ہویا برامد ہوئے سی دھولا لیا میں ممبر دی قسمے ادو چالی گھوڑے سوار جو رین ادو سکینہ سار تے قرآن رکھے ہیں آدھی ہے میرے اللہ میرا نکاح بھیرا حوصلہ کری تو میں کرا برداشت کرو تو میں کرا برداشت کرو تمین کرا اینا نیزے زمین اچھ مارین نیزے زمین اچھ نہیں رباب دے جگر اچھ پہ لگ دیا ہے ایک کمینے دا نیزہ بھاری ہویا ہے ایتا حق بندہ ہے گھوڑے تو لویا ریت ہٹاویا اسگر نو چاویا اس دربار دی عزت دی قسمے اس گھوڑے تے بے کے نیزے دی چونج دیتی ہے اسگر نو کے نیزہ دی آیا ہے ماں وین کر کے آدھی ہے پیا تارا فجر چڑ سی اصغر پہ مرغ بلے سن کو یا حسین چھڑ دے میں یہ حکمین کرا ماتمی میں نے حد جا کے اجازت دیا ہے میں ڈردا پڑا گرمی ہے کوئی مر نہ جاوے اور میں تیرے تے سوال کردا اصغر دا سر نو کے نیزہ تے سوار کیویں ہویا لیا قرآن رکھ لے میرے سر تے او جیڑا بندہ اجے تھوڑی ہائے نہیں کر سکیا ماما پیا دے دیا ہیں بہنا پیا دے دیا ہیں اے کبھی نہ گھوڑے دولت ہے اس اصغر دی لاش چاہیے میں ویکھی میں انجے پڑدا رہنا ماں پی ویکھ دی آئی اس کمینے کیتا کیا ہے اس ہاتھ دے نال مروڑ کے گردن کیتا یا حسین اصغر لے او جھولا نو پامالے او ماں جان پئی خیمے اصغر دا سر نو کے لے دتیا اے تے ماں دی آ جا وے لالے اصغر سے گئے جھولا تیرا جھولا کیوں رسے گیا ہے ماں تو آلال واری جاوا سارت ماتم دا ہاتھ رکھے آئے اللہ واسطے سارت ماتم دا ہاتھ رکھے آئے لے آؤ جھولا شہدہ دے دا جڑے ماتمیوں سر تے ہاتھ رکھے آئے میں منت پیا کردا اے سات محرم میں ہاتھ رکھے آئے سر تے جا حسین ایک واری جھولا ویکھو ایک واری شہزادے دا جھولا ویکھو جدا اصغر نو کے نیزا تے آیا ہے ماں وین کر کے آدھی امڑی نہ رج کے جا او بھینا نہ رج کھڈا یا حسین یا او جھولی
ਸੁਖੀ ਸੌਂਦੀਆਂ ਨਹੀਂ ਮਾਵਾਂ ਯਾ ਹੁਸੈਨ ਆਖਰੀ ਵੈਣ ਇਸ ਕਮੀਨੇ ਅਸਗਰ ਦਾ ਸਾਰ ਨੋਕੇ ਨੇ ਇਹਦਾ ਤੇ ਚਾਇਆ ਅਸਗਰ ਦਾ ਧਰ ਜ਼ਮੀਨ ਤੇ ਆਇਆ ਹੈ ਮਾਂ ਵੈਣ ਕਰਕੇ ਆ ਦੀਏ ਤੂੰ ਮੇਰਾ ਨਾਜ਼ਨੀ ਓ ਡਾਡੀ ਗਰਮ ਯਾ ਹੁਸੈਨ ਓ ਡਾਡੀ ਗਰਮ ਓ ਯਾ ਲਾਲ ਛੋਲੀ ਪਾ ਕੇ ਆ ਲਾਲ ਛੋਲੀ ਓ ਵਾਲਾ ਦੀ ਛਾ ਬਣਾ ਯਾ ਹੁਸੈਨ।